السلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز، سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊ لائنز. وفاقي ڪابينا قومي سلامتي پاليسي وفاقي ڪابينا قومي سلامتي پاليسي 2022 2026 جي منظوري ڏئي ڇڏي. وزيراعظم عمران خان جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس، اجلاس ۾ هائوس بلڊنگ فنانس ڪمپني جي بورڊ آف ڊائريڪٽر جي مقرري، Sajid Majeed Chaudhry case ۾ inquiry commission جوڙڻ ۽ دهشتگردي جي روڪٿام واري ايڪٽ گڏيل جاچ ٽيم جوڙڻ جي منظوري ڏني وئي. قومي سلامتي بابت وزيراعظم جي صلاحڪار معيد يوسف چيو آهي ته وفاقي ڪابينا مان قومي سلامتي پاليسي جي منظوري تاريخي ڪاميابي آهي. اقتصادي تحفظ سان گڏ پاليسي تي هاڻ سنجيدگي سان عمل ڪيو وڃي. وفاقي ڪابينا ناظم جوکيو قتل ڪيس جي جاچ لاء جي آء ٽي جوڙڻ جي منظوري ڏئي ڇڏي. وفاقي وزير فواد چوڌري جو چوڻ آهي ته جاچ ۾ ڪنهن به قسم جي ڪا به رنڊڪ برداشت نه ڪئي ويندي. قومي سلامتي پاليسي عام ماڻهو، جاني توڙي معاشي تحفظ يقيني بڻايو ويندو. زرعي شعبو حڪومت جي ترجيحن ۾ شامل آهي. پاڪستان ۾ يوريا ڀاڻ ٻين ملڪن جي ڀيٽ ۾ سستو آهي. يوريا ڀاڻ جو 1700 رپيا في ٻوري سرڪاري اگهه مقرر ٿيڻ باوجود ملڪ جي ڪجهه شهرن ۾ ڀاڻ بليڪ تي وڪرو ٿي رهيو آهي. اسلام آباد هاء ڪورٽ ۾ راڻا شميم جي حلفي بيان ڪيس جي ٻڌڻي، مهربند اصل حلفي بيان عدالت ۾ پيش ڪيو ويو، chief justice Athar Minallah remarks ڏنا ته اهو بيانو جوڙيو ويو آهي ته هيء عدالت ڪمپيوٽرائيز آهي، حلفي بيان جي بينيفشري کي هن عدالت مان رليف مليو، اٽارني جنرل چيو ته راڻا شميم قبول ڪري ته هو استعمال ٿيو ۽ معافي وٺي. چيف جسٽس چيو ته ائين ٿيو هڪ سلسلو هلي پوندو، عدالت فرد جرم لئه 7 جنوري جي تاريخ مقرر ڪري ڇڏي. ميڊيا سان ڳالهائيندي گلگت بلتستان جي اڳوڻي چيف جج راڻا شميم چيو ته حلف نامو رڪارڊ ڪرائڻ وقت هو اڪيلو هو. حڪومت پاران ٽيڪسٽائل واري صنعت کي سڀاڻي کان گئس ڏيڻ جو فيصلو، all Pakistan textile mills association, APTMA, ۽ وفاقي حڪومت ۾ گئس جي معاملي تي معاهدو طئي ٿي ويو. آپٽما جي executive director ۽ secretary general Shahid Sattar چيو آهي ته سڀاڻي کان ٽيڪسٽائل واري صنعت کي روزانو 7.5 ڪروڙ مڪعب فوٽ گئس ملڻ شروع ٿي ويندي. ۽ هو عدالت کان اسٽي آرڊر واپس وٺي رهيا آهن. سندس چوڻ آهي ته گئس جي فراهمي مرحليوار وڌائي ويندي ۽ سندن روزانو گئس جي ضرورت 15 ڪروڙ مڪعب فوٽ آهي. پي پي اڳواڻ شيري رحمان پاران ڊالر جو ملهه وڌڻ تي ڳڻتي جو اظهار، سندس چوڻ آهي ته ڊالر 178 رپيا 17 پئسن جي بلند سطح تائين پهچي ويو، اوپن مارڪيٽ ۾ ڊالر 181 رپيا 20 پئسن جو ٿي ويو، گذريل ٽن سالن ۾ رپئي جي ملهه ۾ 30.5% گهٽتائي آئي آهي، وزيراعظم کي پهريان ڊالر جي قيمت جو اطلاع. جو ٽي وي ذريعي ملندو هو، ايتري ته غير ذميوار حڪومت اڳي ناهي ڏٺي، ٻڌايو وڃي ته رپئي جي ملهه جو فيصلو سٽي باز ڪري رهيا آهن يا حڪومت سازش جو حصو آهي. اپوزيشن ليڊر پاران مني بجيٽ پارليامينٽ جي خودمختياري تي حملو قرار، شهباز شريف جو چوڻ آهي ته مني بجيٽ سان ملڪي حالتون وڌيڪ خراب ٿي وينديون، مني بجيٽ منظور ٿي ته نئون سال بدترين سال بڻجي ويندو، پارليامينٽ کي عوام جي مفادن لاء بيهڻو پوندو، مني بجيٽ مڙهڻ کان بهتر آهي حڪومت قوم جي جند ڇڏي ڏي. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي خانڳڙهه آمد، خانپور مهر ۾ پيپلز پارٽي چيئرمين ۽ خانڳڙهه ۾ مهمان ٿي آيل گڏيل عرب رياستن جي وزير وچ ۾ ملاقات، گڏيل دلچسپي وارن معاملن تي ڳالهيون، Bilawal Bhutto Zardari Peoples Party M N A Muhammad Bakhsh Mehar سان گڏجي شيخ النهيان بن مبارڪ سان ملاقات ڪئي، ذريعن موجب بلاول ڀٽو زرداري ۽ شيخ النهيان بن مبارڪ وچ ۾ ملاقات دوران ملڪي صورتحال سميت گڏيل دلچسپي وارن معاملن تي ڳالهيون ڪيون ويون. پيپلز پارٽي جي چيئرمين جي ڳڙهي خدا بخش ۾ شهيدن جي مزارن تي حاضري، بلاول ڀٽو زرداري، شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد محترمه بينظير ڀٽو، شهيد شاهنواز ڀٽو ۽ شهيد مير مرتضيٰ ڀٽو ۽ ٻين شهيدن جي مزارن تي حاضري ڀري گل نڇاور ڪيا. بلاول ڀٽو شهيدن جي ايصال ثواب لاء دعا گهري. پي پي جي شريڪ چيئرمين آصف علي زرداري پنهنجي نياڻي آصفه سان گڏ ڳڙهي خدا بخش پهچي شهيدن جي مزارن تي حاضري ڀري ۽ دعا گهري. نسلا ٽاور جي ذميوارن خلاف ڪيس داخل، سپريم ڪورٽ جي حڪم تحت فيروز آباد ٿاڻي تي داخل F I R ۾ Sindh building control authority, Sindhi cooperative Muslim society ۽ ٻين لاڳاپيل ادارن جا ذميوار شامل، ذميوارن جا نالا طلب، پوليس سيل ٿيل F I R supreme court ۾ جمع ڪرائي ويندي. سپريم ڪورٽ ڪراچي رجسٽري ۾ گٽر باغيچا ڪيس جي ٻڌڻي، ڪراچي جو ايڊمنسٽريٽر مرتضيٰ وهاب عدالت ۾ پيش، chief justice Gulzar Ahmed remarks ڏنا ته ميونسپلٽي جي زمين ڪيئن الاٽ ڪئي سگهجي ٿي، ڪهڙي قانون تحت پارڪ جي زمين الاٽ ڪئي وئي، عدالت چيو ته سوسائٽي جي چيئرمين کي ائين فرار ٿيڻ نه ڏنو ويندو، K M C officer society جي چيئرمين جي درخواست تي ٻڌڻي 11 جنوري تائين ملتوي. ميڊيا سان ڳالهائيندي مرتضيٰ وهاب چيو ته رپورٽ گذريل ڏينهن ئي عدالت ۾ پيش ڪئي هئي، سموريون حقيقتون عدالت آڏو رکيون آهن، عدالت ڪيس جي ايندڙ ٻڌڻي اسلام آباد ۾ مقرر ڪئي آهي. Islamabad high court ۾ D G Lahore Jamil Ahmed جي ڪانٽريڪٽ تي مقرري خلاف درخواست تي ٻڌڻي، نيب چيئرمين، وزيراعظم جي principal secretary ۽ D G NAB Lahore کي نوٽيس جاري، عدالت ڌرين کان 3 فيبروري تائين جواب طلب ڪري ورتو، درخواستگذار جي وڪيل موجب نيب چيئرمين ڪانٽريڪٽ تي بنياد تي هڪ سال لاء ڊي جي نيب لاهور کي مقرر ڪيو آهي. ننگر پارڪر جي عدالت بنا دير ڪارونجهر جبل جي ڪٽائي روڪڻ جو حڪم ڏئي ڇڏيو. ڪارونجهر جبل جي ڪٽائي ڪندڙ ٻن ڪمپنين ڪوهه نور ۽ ايف ڊبليو او کي ڪم بند ڪرڻ ۽ شوڪاز نوٽيس جاري ڪرڻ جو حڪم D C Tharparkar, mineral and mines کاتي سياحت ۽ ثقافت، ٻيلي کاتي، ماحوليات ۽ موسمي تبديلي واري کاتي کان دستاويزن سميت رپورٽ طلب. شڪارپور ۾ هوٽل تي ڪم ڪندڙ پورهيت قتل، اڻ سڃاتل هٿياربندن رستي ويندڙ محمد علي لوهر کي گوليون هڻي مرڻي ڪري فرار ٿي ويا، زخمي پورهيت سکر اسپتال نيندي دم ڌڻي حوالي ڪيو، لاش پوسٽ مارٽم بعد وارثن حوالي. مدئجي جي ڪچي واري علائقي ۾ ڳوٺاڻو قتل، فقير ڳوٺ ۾ گهر ٻاهران 40 ورهين جي رسول بخش جوڻيجو جو گوليون لڳل لاش هٿ، وارثن موجب رسول بخش جوڻيجو گهر ٻاهران بيٺل هو، فائرنگ جي آواز تي ٻاهر نڪتاسين ته سندس لاش پيل هو، پوليس جو چوڻ آهي ته واقعو جوڻيجا برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان پيش آيو، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. خيرپور ۾ پوليس ۽ ڏوهارين ۾ مبينا پوليس مقابلو، ٻه ڏوهاري زخمي حالت ۾ گرفتار، هٿيار هٿ ڪرڻ جي دعويٰ، زخمي اسپتال منتقل، پوليس موجب ڳجهي اطلاع تي پوليس لاشاري پل تي پهتي ته ڏوهارين فائرنگ شروع ڪري ڏني، پوليس جي جوابي فائرنگ ۾ شعبان ۽ امجد سومرو کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو. سنڌ ۾ زرعي ڀاڻ جي بحران وارو معاملو عدالت پهچي ويو، ايڊووڪيٽ پيرل مجيداڻو جي درخواست تي Sindh high court circuit bench Hyderabad chief secretary Sindh, secretary زراعت ۽ ٻين کي نوٽيس جاري ڪندي 18 جنوري تي جواب طلب ڪري ورتو. درخواستگذار موجب سنڌ ۾ زرعي ڀاڻ جو هٿرادو بحران پيدا ڪرڻ. آبادگارن ۽ هارين جو معاشي قتل عام ڪيو پيو وڃي، وڏن ڊريلرن کي ڀاڻ جا ٽرالر فراهم ڪيا پيا وڃن، جيڪي 1750 رپين بدران 3000 رپين ۾ في ٻوري وڪرو ڪري رهيا آهن. سنڌ ۾ زرعي ڀاڻ جي کوٽ برقرار، آبادگار سراپا احتجاج بڻيل، عمرڪوٽ ۾ ڀاڻ جي هٿرادو کوٽ خلاف انڊس ايگريڪلچر فائونڊيشن جي سڏ تي آبادگارن پريس ڪلب ٻاهران احتجاجي مظاهرو ڪيو، سجاول جوڻيجو ۾ به آبادگارن جو احتجاج، ميرپور ماٿيلو ۾ قومي شاهراهه تي سنڌ سجاڳ تحريڪ ۽ آبادگارن جو ڌرڻو، سنڌ ۽ پنجاب ڏانهن ايندڙ ويندڙ ٽريفڪ معطل، چونڊڪو ۾ آبادگارن ۽ کاتيدارن يوريا ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙ واپارين خلاف مک بس اسٽينڊ تي احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي، ٻانڌي ۾ ٻيراڻي واسي غلام محمد مري تي يوريا ڪلر جي dealer ۽ S H O Berani پاران ڪيس داخل ڪرڻ خلاف آل پاڪستان مري اتحاد ۽ سنڌ مري اتحاد جي سڏ تي احتجاجي مظاهرو ڪيو ويو، احتجاج ڪندڙن آبادگارن جو مطالبو ڪيو ته بنا دير يوريا ڀاڻ جي کوٽ جو نوٽيس وٺي بليڪ تي وڪرو ڪندڙ ڊيلرن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي. شيخ اياز جي اڄ چوويهين ورسي ملهائي پئي وڃي. سندس آخري آرامگاهه ڀٽ شاهه ۾ ڪراڙ جي ڪپ تي سنڌ جي سڄاڻ ڌرين جي آمد، اديبن، دانشورن، ليکڪن، صحافين ۽ شيخ اياز يادگار ڪميٽي پاران گلن جي چادر چاڙهي وئي، سنڌ جي عظيم شاعر کي لفظن جي ڀيٽا پيش. ۽ ڪراچي مان برسات وسائيندڙ سسٽم نڪري ويو، شهر ۾ وڌيڪ مينهن جو ڪو امڪان ناهي، موسميات کاتي موجب شهر ۾ اتر اوڀر کان هلڪي هوا گهلي رهي آهي، اڄ گهٽ ۾ گهٽ گرمي پد 12 کان 14 ڊگري سينٽي گريڊ رهڻ جو امڪان آهي.